بسم الله الرحمٰن الرحيم سر ڪوهياري داستان ٽيو رهيو ويٺي راڳ امڙ اوريان نجهرو لاٿو ڏيهه وڻن سين مون لاڳاپو ۽ لاڳ ڏونگر سي ڏورينديون جن اندر ٻري آڳ هوتاڻي هن ماڳ مون کي ڇڏ م ڇپري. سسئي پنهنجي ماء سان مخاطب آهي ته رهيو ويٺي راڳ امڙ اوريان نجهرو اي منهنجي ماء اهو نجهرو جيڪو آهي اهو آئون خالي پئي ڪريان تون رهيو ويٺي راڳ رهه به تون انهي ۾ ۽ انهي کي راڳو ڪرين يا ليپو به تون ڪرينس. لاٿو ڏيهه وڻن سين، مون لاڳاپو ۽ لاڳ، مون هن ڏيهه جي وطن جي وڻن سان، ماڻهن سان مون جا لاڳاپا جيڪي هئا ۽ لاڳ جيڪي آسرا هئا سي سڀ مون ختم ڪيا. ڏونگر سي ڏورينديون، جن اندر ٻري آگ، جن جي اندر ۾ عشق جي باهه پئي ٻرندي، جبل اهي جهاڳينديون، هوتاڻي هن ماڳ، مون کي ڇڏ م ڇپرين، اي پنهون هن ماڳ ۾ هن جڳهه تي مون کي جبلن ۾ ڇڏي نه وڃ. مون کي ڇڏ م ڇپرين، هت هوتاڻي هاڻ، اوڏي منڌ اٺن کي، الله ڪارڻ آڻ، پورهيو ڪنديس پاڻ، اڳيان آري چن جي. مون کي ڇڏ م ڇپرين، هت هوتاڻي هاڻ، اي پنهون، مون کي هتي ۽ هينئر هن جبلن ۾ نه ڇڏ، اوڏي منڌ اٺن کي، الله ڪارڻ آڻ، الله جو واسطو اٿئي، ته هن منڌ کي هن عورت کي اٺن جي ويجهو ڪر، پورهيو ڪنديس پاڻ اڳيان آريچن جي، آئون اتي هلي انهن آريچن جي اڳيان انهن جو اچي پورهيو ڪنديس. مون کي ڇڏ مڇ پرين، حاذق هوتاڻي، توهين لئي کاڻي، ڏکي بڻي ڏونگرين. مون کي ڇڏ مڇ پرين، حاذق هوتاڻي، اي داناء پنهون، مون کي جبل ۾ نه ڇڏ، توهين لئي کاڻي، تنهنجي ئي عشق ۾ هيء سڙي آهي، ڏکي بڻي ڏونگرين. هيء درد جي ماريل جبلن ۾ پئي رلي. مون کي ڇڏ م ڇپرين، هن هنڌ هوتاڻي، نيج نماڻي پاڻ سين، پنهون آرياڻي، توهين لئي کاڻي، بڻي ڏونگر بڻي ڏونگر ڏوريان. مون کي ڇڏ م ڇپرين، هن هنڌ هوتاڻي، اي پنهون هن هنڌ مون کي جبل ۾ نه ڇڏي وڃ، نيج نماڻي پاڻ سين، هن نماڻي عاجز کي پاڻ سان گڏ وٺي وڃ، پنهون آرياڻي، اي پنهون آرياڻي. توهين لائي کاڻي، تنهنجي لاء ئي سڙي، بڻي ڏونگر ڏوريان، هوند رلي جبلن ۾ توکي ڳوليان. مون کي ڇڏ م ڇپرين، هوتاڻي هن هنڌ، توسين پونديس پنڌ، ڏينديس باهه ڀنڀور کي. مون کي ڇڏ م ڇپرين، هوتاڻي هن هنڌ، اي پنهون هن هنڌ مون کي جبل ۾ ڇڏي نه وڃ، توسين پونديس پنڌ، توسان آئون پنڌ هلنديس، ڏينديس باهه ڀنڀور کي، هن ڀنڀور کي پنهنجو باهه ڏئي ڇڏينديس. مون کي ڇڏ م ڇپرين، پوء رهايس پاڻ، جي ڀلايون ڀاڻ، رس رسيلا تن کي. مون کي ڇڏ م ڇپرين، مون کي جبل ۾ ڇڏي نه وڃ، پوء رهايس پاڻ، مون کي هتي جيڪو رهايو آهي، انهي پاڻ خوديء ئي مون کي هتي رهايو آهي، جي ڀلايون ڀاڻ، جيڪي وڏائيء جو ڪاسو غافل ڪيون، رس رسيلا تن کي، اي رسيلا! اي الله سائين! تون انهن کي رس، انهن کي بچاء ان شيء کان. ستيء پون ڇرڪ، آيل ٻاروچن جا وم ويهاڻي، وم ويهاٽي ووڙي، ڪوهياري ڪڙڪ، ڌڙ ڌوڻيو تنهن ڌڪ، جڏي جيئڻ نه ٿئي. ستيء پوئن ڇرڪ، هن ستل کي ڇرڪ اڌما پيا اچن، آيل ٻروچن جا، اي منهنجي ماء انهن ٻروچن جا پنهون ۽ ان جي ڀائرن جا. وم ويهاٽي ووڙي، وم معنيٰ اهو رئيس عضوو، دل، ويهاٽي ڦهڪائي ووڙي، افسوس ڙي ڪوهائي ڪوهياري ڪڙڪ، هيء ڪوهياري جيڪا ڪڙڪ جيڪو تير جيڪو هن کي آيو آهي، لوڏيو ڌڙ ڌوڻيو تنهن ڌڪ، انهي ڌڪ جيڪو آهي سو انهي کي ڌڙ کي لوڏي ڇڏيو، جڏهن جيئڻ نه ٿئي، هاڻ هن بيمار جو جيئڻ ڏکيو ٿي پيو آهي. ستيء پون ڇرڪ، آيل ٻاروچن جا، پنهونء جي پيڪان جون، راسيون منجهان رڪ، هنيم هوت ڪڙڪ، لوچان لوهه نه نڪري. ستيء پون ڇرڪ، ستي اڌما پيا اچن، آيل ٻاروچن جا، اي منهنجي ماء انهن ٻروچن جا، پنهونء جي پيڪان جون، انهي جي پنهونء جي تير جيڪي هنيا اٿس، انهن جون راسيون منجهان رڪ، انهن جون نوڪون جيڪي آهن سي لوهه جون آهن. هنيم هوت ڪڙڪ، انهي پنهونء جيڪو مون کي تير هنيو آهي، لوچان لوهه نه نڪري، ڦٿڪان پئي پر اهو تير نڪري ئي نٿو. جيهي جي تيهي، ٻانهي ٻاروچن جي، حجت هوت پنهونء سين، مون ڪميڻيء ڪيهي. اصل آريء ڄام جي پلئه آئون پيئي، هو جا پائين پير ۾، تنهن جتيء نه جيهي، وساري ويهي، تن ڪيچن کي ڪيئن رهان. جيهي جي تيهي، جهڙي تهڙي، ٻانهي ٻاروچن جي، انهن ٻروچن جي آئون غلام آهيان. حجت هوت پنهونء سين، منهنجي هوت پنهونء سان ڪهڙي دعويٰ، مون ڪميڻيء ڪيهي، مون بيڪار جي ڪهڙي دعويٰ هوندي. اصل آري ڄام جي پلئه آئون پيهي، آئون اصل آري ڄام پنهونء جي پناهه ۾ آهيان. هوء جا پائين پير ۾، تنهن جتيء نه جيهي، هن جي آئون ته جتيء جي جهڙي به ڪانه آهيان. وساري ويهي، تن ڪيچن کي ڪيئن رهان، انهن ڪيچن کي آئون وساري ڪيئن رهنديس. هئي جي نه هئي، ته ٻانهي ٻاروچن جي، ان سڱ مقابل سسئي، سندين ٿئي سوئي. هن تان لڄ لوئي، هن جو هلڻ هو تڏي. هئي جي نه هئي، هوء هن جي راڻي هئي يا نه هئي، ته ٻانهي ٻاروچن جي، پوء به هن جي ٻاروچن جي هيء ٻانهي هئي، هن ٻانهيپ قبول ڪئي. ان سڱ مقابل سسئي، سندين ٿئي سوئي. سسئي سان جيڪو هنن جو سڱ هو، انهي جي حساب سان ته هيء هنن جي ٻڌي ٻڌي پئي. هن هن تان لڄ لوئي. هنن جيڪا سا پنهنجي لڄ کي ڇڏي ڏنو. هن جو هلڻ هو تڏي، پر هن پنهنجو هلڻ هو تڏي پاڻ تي واريو معنيٰ پنهونء ڏي. گولي بندي آهي زر خريد جتن جي. آج پڻ آري چن جو، سسئي تان نه سهاء، ان طعني کي توڙائين، ويٺي مند واجهاء، دائي در منجهان، شال م ڪڍن ڪڏهين. گولي بندي آهي زري خريد جتن جي. هيء سسئي جيڪا آهي سا جتن جي گولي، غلام، ٻانهي، زر خريد، جهڙي ان جي خريد ٿيل آهي. آج پڻ آري چن جو سسئيء تان نه سواء، سسئيء کي اها ڳالهه نه ٿي جڳائي ته هو آري چن کان آجپو يا آزادي وٺي. ان طعني کي توڙائي ويٺي مڌ واجهائي. هيء عورت ايڏو طعنو ٿي ويو انهيء لاء، ڇاڪاڻ جو هو ان کي جو ڇڏي ويا ته چتو ان کي هي واجهائي پئي، ان جو انتظار پئي ڪري. دائي در منجهان شال م ڪڍن ڪڏهن، شل هي ٻروچ هن کي پنهنجي در منجهان هن دائيء کي ٻانهيء کي ڪڍن نه. ٻانهي ٻانهوٽي، ڪنيزڪ ڪيچن جي، ٻئي ٻاروچي هٿ ۾، چڳن سر چوٽي، معذور کي موٽي، شال پڇندو پٻ ڌڻي. ٻانهي ٻانهوٽي، ٻانهي خادم، ٻانهوٽي اڃا به ننڍي، خسيس ٻانهي، ڪنيزڪ جي معنيٰ ٻانهي، ڪيچن جي، ٻئي ٻاروچي هٿ ۾، چڳن سر چوٽي. هي چوي ٿي ته منهنجون ٻئي جيڪي آهن سي چوٽيون جيڪي آهن سي وارن جون چڳون جيڪي آهن اهي چوٽي معنيٰ ائين جيئن واڳ ٿيندي آهي گهوڙي جي هٿ جي يا گڏهه جي ته ائين چئو ته ٻئي منهنجون انهي ٻروچ جي هٿ ۾ آهن. معذور کي موٽي شال پڇندو پٻ ڌڻي، هي پٻ جو مالڪ يعني پنهون، شل هن معذور کي عاجز کي موٽي اچي پڇندو انهي کي سان اچي ملندو. ٻانهوٽي ٻانهي، زر خريد جتن جي، سي ڪيئن وڃن وسري، جي جيء سندا جاني، اڱڻ اماني، شل ڪيچن جي ڪام ٿئي. ٻانهوٽي ٻانهي، خسيس ٻانهي، غلام، زر خريد جتن جي، جتن جي خريد ٿيل، سي ڪيئن وڃن وسري، جي جيء سندا جاني، جيڪي دل جا جاني آهن، محبوب آهن، اهي ڪيئن وسرندا، اڱڻ اماني، شل ڪيچن جي ڪام ٿئي، هن ڪيچن جي اڱڻ تي شل هيء بي عزتي نه ٿئي. ڪنيزڪ ڪيچن جي، ٻاروچي ٻانهي. سي ڪيئن وڃن وسري، جي جيء اندر جاني، اڱڻ اماني، شل ڪيچن جي ڪام ٿئي. ڪنيزڪ ڪيچن جي، هيء ڪيچن جي ٻانهي، ٻاروچي ٻانهي، هن ٻروچن جي ٻانهي، خادم، نوڪرياڻي. سي ڪيئن وڃن وسري، جي جيء اندر جاني، جيڪي هن جي دل جا محبوب آهن، اهي ڪيئن وسرندا، اڱڻ اماني، شل ڪيچن جي ڪام ٿئي، هن ڪيچن جي اڱڻ تي شل هن جي امان بي عزتي نه ٿئي. وائي، ٻاروچا ٻاجهه پئي، مان کي نيندا ساڻ. سسئي ٿي چئي ته اي ٻاروچا، رحم ڪري مون کي پاڻ سان گڏ وٺي هلندا. ڏيندا مون ڏکيء کي الهه لڳ اهڃاڻ. مون ڏکيء کي هيء الله جي واسطي سان ڪي اهڃاڻ ڪي پار پتا ڏيندا. لا تقنطوا من رحمت الله، هي قرآن شريف جي آيت آهي، جنهن جي معنيٰ آهي ته الله جي رحمت مان نااميد نه ٿيو. پرين چيو پاڻ، الله پاڪ پاڻ ائين فرمايو آهي، ان الله يغفر الذنوب جميعا، الله پاڪ هنن جا سڀ گناهه معاف ڪري ٿو، اي پنهونء جا پرياڻ، هي پنهونء جا اهي پرياڻ، اهڃاڻ يا پار، نشان، اهي آهن. والله اعلم.